السلام عليكم ورحمة الله وبركاته. طيب بعد وشك فريق صلى الله عليه النبي الأمي عليه صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم. بعد فقط كنت نشاء صلاة فرمان حسبي ربي جل الله ما في قلبي غير الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله تيري صدقي سارے جہاں کو دین ملا بے دینوں نے کلمہ پڑھا لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ سمت نبی بو جہل گیا آقا سے اس نے یہ کہا سمت نبی بو جہل گیا آقا سے اس نے یہ کہا گر وہ نبی بتلاؤ ذرا میری مرتی میں ہے کیا سمت نبی بو جہل گیا آقا سے اس نے یہ کہا میری مٹھی میں ہے کیا آقا کا فرمان ہوا اور فضل رحمان ہوا آقا کا فرمان ہوا اور فضل رحمان ہوا مٹھی سے کنکر بولا لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ